السلام عليكم. بالنسبة لتلاميذ السنة الأولى من التعليم الثانوي إعدادي المفيد في الرياضيات المفيد، عندنا الصفحة رقم 28. الصفحة رقم 28 غادي نحاول ندير نيتتي في هاد 28. إذن غادي نبدا على بركة الله. بالنسبة للتمرين رقم 18. تمرين رقم 18. On considère un triangle EFG. Tracez la droite D1 perpendiculaire à la droite EF passant par le point G. غنرسم الرسم هو الأول. الرسم هو هذا. غنرسم التريانجل. هو التمرين رقم 18. نحاول ما امكن انني نوصل الفكره. التمرين غادي نرسم دابا اف جي. نحاول نبعد شويه ولكن في نفس الوقت راني ندير اف جي اف جي كما كان. هذا هو المهم اف جي. غنكتب بالستيلو باش يبان لكم مزيان. كاينه كاينه اف وكاينه جي. Alors la première question هي premièrement tracer la droite D1 perpendiculaire à la droite EF اللي هي عموديه على هذا EF هذا و passant par G. perpendiculaire يعني غادي نستعملوا المزوات. غادي يا اما نجيو من هذه الجهه اولا من هذه الجهه بحال. دونك لا بيربونديكولير هي انها تكون لي واحد الزاويه قائمه مع اف جي. هي هذه اف جي هي ماره من جي وهذا هو دي 1. غادي نطولو دي 1 دي 1 ويمر من جي. هنا غادي نديرو زاويه قائمه. نتاكد انه الا ما تاكدناش هو هذا. العمودي وهذا اللي درت بستيلو كحل. الوغ السؤال الثاني هو tracer la droite D2 perpendiculaire à la droite FG passant par le point E. يعني غادي نرسمو ثاني المستقيم العمودي على FG وكيمر من E. هذا هو FG. هادو كل فيهم غير اننا نرسمو دي droite perpendiculaire. هو العمودي والمار من او. مار من او وعمودي. هذا هو العمودي والمار من او. هذا هو دي 2. ثالثا tracer la droite D3 la droite D2 il y a 2, 3, tracer la droite D3 perpendiculaire à la droite EG passant par F. يعني هنا passant par F. هنايا غادي نزيد في هاد لا droite هادي باش تعطيني التعامد. هيا ومارة من F. من F. نديرها بالزرق. هادي خاصها تكون شي نقادها مزيان تمر من هي هادي.
peut-on dire des droites D1, D3 et tracer la droite D4 passant par le point F et parallèle à la droite EG. EG. Passons من هذا au EG. هذا EG. العمودي غندير العمودي بالأحمر على العمودي باش يعطيني التوازي. العمودي على العمودي باش يعطيني توازي. هو نكملو. العمودي على العمودي باش يعطيني التوازي. سؤال. عندنا D2 D1 D2 D1 D3 هي هذه. وعندنا F موازية ل EG. Que peut-on dire des droites D3 D3 مع D4 D3 مع D4 كي غيكونوا D3 مع D4 غيكونوا متوازيين. La question 5 D3 غادي تكون perpendiculaire à D4. On a la justification, c'est que on a H D3 est perpendiculaire à EG et aussi EG est parallèle à D4, est parallèle à D4. D'où D3 est perpendiculaire à D4. علاش مستقيمين متوازيين وكاين مستقيم عمودي على احدهما اذا فهو عمودي على الاخر. هي هذه deux droites perpendiculaires et une autre qui est parallèle. Alors D4 غادي تكون perpendiculaire à D3. غادي ندوزو للتمرين رقم هذا التمرين رقم 18. هذا التمرين رقم 18. غندوزو للتمرين رقم 19. تمرين 19. On considère la figure suivante. هي هذه فيها دي. غنرسم تاني دي مع ام. نشوف الدي كيرسموها. بون هي دي. هي دي. باردون. هنا كاين واحد النقطة اللي هي ام. دي واحد النقطة ام. اولا غادي تشوفوا 18 كلها هي هذه هي لا جوستيفيكاسيون. سمحوا لي راه تنكون معنكشه مع باش ما تحركش ليا التريبيي. داكشي علاش. الوغ السؤال هو tracer la droite delta passant par le point M et perpendiculaire à la droite D. دائما حلموا العمودي على الدي. ها هي هاد الحافه هادي ديال الكوس اولا المثلث غادي تكون غاديه مع لا droite دي ويمر من ام. وكنعاود ان نطراسيو بالقلم لان انا كندير الالوان غير باش تبان لكم. هذا عمودي هذا هو دلتا. تراسي لا droite دلتا. فوالا هي هذه دلتا لا droite دلتا. Donc de tracer la droite D' passant par le point M est perpendiculaire à delta. غنديرو تاني العمودي على دلتا ويمر من ام. العمودي على دلتا. لاحظوا العمودي على دلتا ويمر من ام. العمودي دائما في العمودي كنخدموا بالميزوات. كنعاود لان كاينين البعض غادي يقول لي علاش كنعاود. راه كاين اللي قليل كاين اللي ما تيفهمش. كاين القليل اللي عنده مشكل. كاينين شي وحدين عندهم مشكل بالنسبه للرياضيات. عندنا دي بريم. هذه هي دي بريم. هذه دي بريم تمر من ام وعمودية على دلتا. سؤال 3. La question 3. Que peut-on dire des droites D et D'? شنو غنقولوا على D' et D et D'? D est perpendiculaire à delta et D'
est perpendiculaire à delta. شنو يعطينا دو D est parallèle à D', يعني متوازيين. جوج ديال مستقيمين de droite qui sont perpendiculaires à une droite, alors ces deux droites sont parallèles. هادو جوج المستقيمين عموديين على مستقيم واحد، يعني هاد الجوج راهما متوازيين. هذه خاصية ديال التعامد وديال التوازي. رقم 20، تمرين رقم 20. On considère، حاول نقرب سمحوا لي. On considère la figure suivante. Delta كاينه A et B. Je vais tracer 20. غادي نطراسي دلتا، ياك غادي دلتا. نحاول بستيلو مع الشاشه ما كتبانش بعض الخطرات، وكنعاود ناكد ان الناس اللي ما كتبانش ليهم الشاشه دائما يزيدوا في الكاليتي. راه كاين اللي كيدير في الكاليتي غير 144 وباغي توضح ليه الشاشه ديال الفيديو. ديروا في الكاليتي 400 360 ولا 480، راه الكاليتي ديال الفيديو الا كانت طالعه كيبان لكم الفيديو طالع. هنا ا اي بي، هنا بي غنديروا بي ا بي، وكاينه ا. Alors, placez un point B tel que les droites AB et delta soient perpendiculaires. يعني غادي نرسم واحد AB. Les droites AB et delta soient perpendiculaires. Placez. يعني AB غادي تكون perpendiculaire. Un point B. Mais on a déjà placé un point B. Placez un point B tel que les droites AB et delta soient perpendiculaires. يعني حنا عطاونا B هنا و A هنا، alors باش يكونوا perpendiculaires خاصنا ها هما perpendiculaires، هادو هما droite perpendiculaire. خاصنا B نحطوها تكون perpendiculaire ومارة من، دونك بي غادي تكون هنا بي باش يكونوا دلتا اي ا بي perpendiculaire. Alors, placez un point C tel que les droites AC et delta soient parallèles. AC et delta soient parallèles، يعني خاص A مع دلتا soient parallèles، يعني العمودي على العمودي. ها هو هذا عندنا اصلا عمودي، دونك غادي نرسمو العمودي ومار من A. عمودي ومار من A هو هذا، عمودي ومار من A هو هذا. هنا غادي تكون سي في اي بلاصه من هادو، لان سي تيل كو ا سي اي باراليل ا دلتا، يعني متوازين مع دلتا. بلاسي ان بوين دي بور كو لي دروات ا دي اي دلتا سوا سيكونت sans être perpendiculaire. un D A D كما كانت يكونوا متقاطعين في واحد النقطة. A D ها هي 50 sans être perpendiculaire. A D ممكن دي تكون كتنتمي لدلتا، ممكن دي تكون خارج دلتا. ها هو A D 50 هي و دلتا. الوغ التتمة ديال التمرين دائما في الصفحة، الصفحة 28. هذا آخر سميتو عندنا التمرين رقم 21. تمرين 21 في دائما ها هو تمرين 20، تمرين 19، تمرين 18. هذا هو التمرين رقم 19. تمرين رقم 18 عندنا 19 وعندنا 20. دابا غنديرو التمرين رقم 21. تمرين 21. E F G et H sont 4 points. Voir la figure. ها هما باش نقاد لا فيغور باش تبان. ها هما هادو E. غنحاول نرسمهم. كاينه E F
كاينه H وكاينه G. Tracez le point I, l'intersection des droites EG et FH. EG, on a EG, EFH. EG, on a EG et FH. EG et FH. Voilà. EG et FH. هذه هي le point I. اللي هي التقاطع ديالهم، هذه هي I. ياك؟ Montrez que les points I, E, G sont alignés. I, E, G sont alignés. كيفاش غنبينوهم؟ On a I كتنتمي ل EG. I كتنتمي ل EG. Donc أولادو I, E, G sont alignés. Sont alignés. I, E, G sont alignés. Alors, montrez que les points I, F, H sont alignés. I, F, H sont alignés. نفس. On a I كتنتمي ل HF مستقيم HF. d'où I, HF sont alignés. sont alignés. هذا هو التمرين رقم 21. غنمشيو للتمرين رقم 22. 22. Observez la figure. 22. Alors, observez la figure suivante, c'est-à-dire la figure, et complétez avec appartient ou n'appartient pas. يعني ينتمي أو لا ينتمي. Donc 1. 22 1. عندنا هنا D مع le segment AB. D مع AB n'appartient pas ما كتنتميش. D هنايا وها AB هنا. F avec le segment AB. F appartient. F كتنتمي ل AB. E مع AC مع AC. E مع AC n'appartient pas. B أو لا D مع BC. D مع BC مع المستقيم BC ينتمي إلى المستقيم BC. D avec la demi-droite BC. demi-droite هي هذه BC ينتمي. F avec F مع BA la demi-droite BA. F مع BA ينتمي appartient. Alors الأخرى D مع CB. D مع نصف المستقيم CB. D non n'appartient pas لا ينتمي. A مع المستقيم BC مع la droite BC. A مع BC n'appartient pas. M مع BE مع la droite BE. M مع BE ممكن نرسموها. appartient ينتمي كتنتمي. هذا هو التمرين رقم 22 رقم 1 فيه. citer 3 points alignés. قال لنا citer في 2 citer 3 points alignés. 3 points alignés. On a A, M, C. 3 points alignés. 3 points
point aligné. Aligné. Alors, 3. Cite 3 points non alignés. Non alignés, qu'il y a A, C et E. 3 points non alignés. non alignés. يعني غير مستقيمية. هنا مستقيمية وهنا غير مستقيمية. 4. Complétez les phrases suivantes. Les droites CD et AB. CD et AB sont كيفاش دايرين les droites CD et AB. CD et AB, pardon. Ces droites CD AB sont 50, 50, 50 en B. En B هو هذا 150 en B. هذا هو التمرين رقم 22. بقى لي تمرين واحد اللي هو التمرين 23. 23 تيقول تمرين 23 وهذا. On considère la figure suivante. هي هذه. Tracer envers les droites, la demi-droite et la droite. غادي نطراسي هو الأول ونرجع. alors هاني طراسيت هو هذا. هذا هو هذا تماما. وهذا قال لك tracer envers la droite EK. هي هذه EK. envers غنشوف الفير عندي هنا سي كاين envers EK. la droite EK. la droite EK. ها هي la droite حيت عاودت EK. la droite EK. en rouge la demi-droite GI. en rouge la demi-droite من جهة GI. demi-droite GI هي هذه. et en bleu le segment HJ. en bleu HJ هذا هو HJ. le segment HJ complété par la deuxième question. هذه هي الأولى. en bleu HG. en bleu HG, en rouge demi-droite GI, la droite EK, bleu vert. La deuxième question, c'est complété par est un point 2 ou bien n'est pas un point 2. F. Il est un point EG est un point de EG. La demi-droite EG. F مع IJ. F مع le segment IJ. F n'est pas un point. N'est pas un point de IJ. E مع FH. مستقيم FH. Oui, FE est un point de FH. I مع FK. FK. I مع FK. Oui, FI est un point.
est un point de FK. حيث FK هو نفسه FG. 3. Placez un point M tel que M est un point de GH, M, et M n'est pas un point de GH. Et M n'est pas un point de GH. يعني ما كينتميش ل GH. هي M خارج هذا. هي M. Placez un point N tel que le point J et N soient alignés. J et N soient alignés. Et N est un point de IH. Alors غادي نرسم هذا المستقيم هو الاول ديال جي مع هادي. هاد جي مع جي. ايوا عندنا IH حتى هو عندنا IH. دونك N مع جي مع جي sont alignés يعني تنتميو نفس المستقيم. دو بلس الشرط الثاني هو ان N est un point de IH. دونك هذه هي N. فوالا N هي نقطة التقاطع. هي التقاطع ديال IH مع GH. هنا N. راني كملت الصفحة 28. تنتمنى انني وفيت. والصفحة ان شاء الله 29 غادي نكملها ان شاء الله في خلال هذه العطلة هذه ان شاء الله. كنتمنى انني نكون عند حسن الظن ديالكم وما تبخلوش عليا بلي لايك والتعليق ديالكم المحفزة والإيجابية. وشكرا لكم.